کلمہ اٹ پاوہ کہ دن کہ تینے ٹی تینا مخلوق ٹی ہمو گندہی تے یا خامی تے یا کمزوری تے خنانٹ، ای ہچو دنیا نا اسہ قوم اسے ٹی، اسہ مذہب اسے ٹی خنتنٹ۔ دا صفا ہیت اسے، دانا کہ نن ڈکنگ ڈکنگ it ہر کاریم ءِ کینہ، لیکن مفک۔ بس ہندا گزارش ءِ، اگہ دا اتفاق کہ نن اسٹ سربراہ مریک، نبی پاک صلی اللہ علیہ وسلم نا پیدائش یقین اٹ او حضرت آدم علیہ السلام نا چنا تیٹی دا کل شمار مریرہ، ولے ننا ایمان ءِ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت آدم آن ہم مالو دنیا ٹی بسنے اور مسنے۔ دا خاطران کہ حضرت آدم علیہ السلام ءِ بشخنداری اونا پن آ تننگا۔ تو دا اسہ سلسلہ اسے رب پاک کرینے تے۔ بہرحال، اخس کہ نن اتفاق کین، اخس کہ جوانی کین، اخس کہ اواری کین، و اخس کہ اسہ ایلو تو محبت کین، مستی کانہ۔ ای داسہ ولدا خواست کیوہ تینا ہنینہ دوست خواجہ رانا سفیر آن او برے، انتئے کہ ننا اردو براہوئی ٹی بدل مسنے۔ نی ہرا وخت اسکا ریڈیو ٹی وی ٹی پروگرام کرینٹ یا کننگ ٹی it, یقین چابو کنے اردو ہم ہنا گوکی، مسہ چار ایم اے ہم کرینٹ، تعلیم ہم تینا کرینٹ، ولے کنا براہوئی انشاءاللہ تعالی ٹپیکل ءِ اور اخس کہ پاننگ کیوہ مش آن داڑسکا۔ بہرحال نما منت وار، نما بننگ نا ای شکریہ ءِ نما کل ئنا ادا کیوہ۔ ٹی وی آرٹسٹ آتو کہ کنا مون پہ مون تولوکو، انتئے کہ او ولدا ننے خصوصاً پارے کہ ڈرامہ ٹی پن ایتنہ گڑا تو مہربانی نما بھاز بھاز۔